امام بخاری وی عبداللہ ابن عمر قید و لگو چی خبر دا سبرا بری دا قرآن و دا حدیث و دقا دا مسلمان منحج دی هر خبر چی دا قرآن و حدیث برا بری منگی منو هر خبر او زکر دیر ساتی ندور مع الدلیل حیث دار من دا دلیل سر گرزو دلیل چی هر طرف تا توشی من بسی توشو حق چه هر سوکو الحمدلله من گیمانو یعنی نور فرقو والا تو گره دا دوی دادا که دا دب فرقی کی وی دا دوی مشاران چه باطل وی دا غیط بم واح واح که او که بارایی و کس حق وی نبیا بوتن مرداباد مرداباد که ولی تاسو غلی ولی دقو اسانی خبری پا دیگه خو جواب مال را کوئی کنه که دی جواب مونتا سولن داری چی سلگی آو چی دا پاتهی نلگه خواه دی خوشی ختم شو چی ردوی پا پاتهی که غلط دی سیده غلط دی سیده او چی بحر وی نو سیده بیا غلط دا بیا که دیر تا وی چیز سوکیه مکنه خوکو پا دی سر کی دی خکرو می خو خبر دی سوک نمینی زکی تیر جماعت نسی باہری بلیاری ختم چی باہر جو خطبا شو حال تبی بیا حدیثونہ و آیتونہ فٹ کئی بی پی دسی آیتونہ فٹ کئی کنن چی انسان و تحیران شی ایو ملیس موردو و ایدہ لقو الذین آمنو او کل چی بمیلاو شو دی جماعت تا کسانو سرا قالوا امنا غتب بيتا وسريم وي واذا خلوا الى شياطينهم او كلج لارش كلج بلار كانوا يا نور سر بكين استو قالوا ان معكم مخوي توسريو جماعت كي خاص مو تيم باس الله يستهزئ بهم واسمو دي فتولي كنا شرم دلي بغرزي دا خبری دا کمزی دی لگویی با کمزی یعنی دی دین دی بازو مزاق جوڑ کلے گا و دیر مراد با آغا منافقان دی کم آغا کافر منافقان دی پا یو مسلمان بنی دا ایتونہ پٹ کول صرف دیر پارا چیر جماعت نبو تو دا عجیب کار دی کن دی عوان بین ذالک دا غوا قصہ دا کن وی دیسی غوا چی سی نبودی یو نزوانی پا منز کی نوی دی ماغ شیده وی ندی خواده و نا خواده یارا کلا شکر و باسم زم الحمدللہ جی اللہ دی یعنی قرآن و حدیث برو توغ کول دیتو اوز دا قیسه سرواره او تی پا آغا سری منی پتکی جستا و سر نالگی را غلی دا و نارا ما کار دکن سم خیل دیسی دکن دا مجھے بوری خبر آگا اس حق چی دا ہر چا سرے بمنو چی دا ہر چا سرے حقو خبر خدا منگو تا خواہ چی غلط دا غلط دا او گورا تعصب دا خپل سلی دا پارم نکو چی پلار غلطی دم ہوئی چی اوزا من پلار خطا شہر دیسی منحج بتا سو بل پیدا کر اس تعصب پا کی نشتی واللہ نزمانگا دا پیغمبر نا علاوہ دا سی مشرشتی یا جوندے وز چی منگ تا استووی چراشی داغ سر بیاتو کے داغ پا جماعت کی داخل شے زمانگا جندہ دا و زندہ باد و مردہ باد و اس نشتی ارازا اب منگ در زوخ و مشر سوک تے احساس و تنظیم اگر جی مدینہ کی پروت تے مدینہ کی سوک تے محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وسلم آگر سکار مات جوڑول غواری تنظیم دا پر اخلق سے جوڑ کارڈ جوڑے گا راو کارڈ بجوڑے زمان تنظیم تے چرا اوڑے سا کارڈ دے خیو غٹا چپا گیر با پری دے اور دا پینسے با دا گٹو نبرا سایتی دا زاہری کارڈ دے بیرانا نوزہ دن نور پا کسا شروع شتی اس نیشتی سا تعصب اس نیشتی کو بس دا قرآن حدیث تا بیداری بس اگدی قسی نیشتی نو زندہ باد نو مردہ باد نو جنڈے نو دا چرا نو تو نو چرا دا جماعت تید اللہ کور دے چی سوک رازی درس اوری اجازت دیکھنے دے تو سدو سے پوری منگری دریو چی سوکم بن کڑے با درس پا دے
را شروع رو آورا وای وریدو لالو تو که او من لدیر خدا که او نمان لبی اوتم دعا کو اللہ دولا هدایت ورکی خود چا سرم دا تعصوب الحمدللہ دا وہ سپوری نرے کرد دا وہ سپوری من چا سر تعصوب نرے کرد دا ہر چا سرم طبیعت لگی چی حق بیانی اغیط حق وایو او چی غلط بیانی اغیط سو وایو غلط وایو وہ سبیستاز اخبر مرجی لکا دا چا دا منحج خواخیو سیدو کنی خواخیو سیدو اللہ وہ سر حساب کئی